ايندي چون آء، ويندي چون ويهه، ڇڏي سارو ڏيهه وڃجي اڱڻ انهن جي. اسلام عليڪم دوستو اوهان ۽ توهان جو پنهنجو غلام مصطفيٰ پارهڙي جاتيء جي پٽن کان خلق الرحمان سومرو محبوب درس جو محبوب غزل موڪليو آهي. گلابن جي وڇوڙن تي ڪليون ماتم ڪنديون آهن ڳهر جا ڳوٺ ڊاهڻ سان ڳليون ماتم ڪنديون آهن. جڏهن به ڪنهن جوانيء کان سهارو وقت کسيو آ. جڏهن به ڪنهن جوانيء کان سهارو وقت کسيو آ. نٿون جهومڪ ڪنگڻ ٻانهيون ڦليون ماتم ڪنديون آهن. اکين جي سيج تي مرڪي ويهڻ وارا ويا ڪاڏي؟ اکين جي سيج تي مرڪي ويهڻ وارا ويا ڪاڏي؟ سرد راتين جي سڏڪن تي رليون ماتم ڪنديون آهن. ڳڀي لئه دربدر ماڻهو ڪتا کائين ڪڪڙ ڇيلا. ڳڀي لئه دربدر ماڻهو ڪتا کائين ڪڪڙ ڇيلا بکن ۾ چور مارن جون چليون ماتم ڪنديون آهن. اڃا دردن جي موسم جي پڄاڻي ڪونه ٿي آهي. اڃا دردن جي موسم جي پڄاڻي ڪونه ٿي آهي قرارن کان پري هل ڀل دليون ماتم ڪنديون آهن. جڏهن به دل جي سنڌوء مان اڏامڻ ٿي لڳي واري. جڏهن به دل جي سنڌوء مان اڏامڻ ٿي لڳي واري تڏهن آباد خوشبوء جون ٻنيون ماتم ڪنديون آهن. جڏهن ٻوريء ۾ بند لاشا ملن ٿي سوکڙيون سنڌ کي، تڏهن گهوٽن جي گهاون تي ونيون ماتم ڪنديون آهن. جڏهن ڪا رب جي رسمن جي ڪهاڙي ٿي ڪپي ڪنڌ کي. جڏهن ڪا رب جي رسمن جي ڪهاڙي ٿي ڪپي ڪنڌ کي، اگهاڙي انگ تي اوڍيل چنيون ماتم ڪنديون آهن. ڀڄائي ڀاڳينء کي ٿو ڪچي تي تون ڪرين قبضا. ڀڄائين ڀاڳينء کي ٿو ڪچي تي تون ڪرين قبضا ڌنارن جي ڌڪارن تي ٽليون ماتم ڪنديون آهن. ڏين ٿو ڇانورا ڇا لئه نه ٻارڻ ٻار ٻيلن ۾ وڻن جي واس کان وڇڙي وليون ماتم ڪنديون آهن. حياتيء ۾ بکيء بيمار ڏتڙيل کي تون ڏيندو ڪر. حياتيء ۾ بکيء بيمار ڏتڙيل کي تون ڏيندو ڪر، مرڻ کان پوء رکيل ميڙي مڏيون ماتم ڪنديون آهن. اسان لاء عاشقيء وارا اکر خاموش ٿو سمجهين. اسان جي عاشقيء وارا اکر خاموش ٿو سمجهين، سگهاري سوچ جون لکيل سٽون ماتم ڪنديون آهن. وفا جا هار پائي تون جتي مرڪون وکيريون ٿي. وفا جا هار پائي تون جتي مرڪون وکيريون ٿي انهن محبوب ماڳن تي اکيون ماتم ڪنديون آهن گلابن جي وڇوڙن تي ڪليون ماتم ڪنديون آهن ها ڪليون ماتم ڪنديون آهن. انهن ساٿين کي مانائتي موٽ ڏيندا هلون جيڪي سڪ مان ساريندا رهندا آهن. جاتيء کان ڪهاڻيڪار، ڊراما نويس عبدالسلام ٿهيم، علي اصغر ٿهيم صاحب، نوڙيا آباد جا پٽن کان غلام مصطفيٰ نوڙيو، علي امين رند صاحب، ڪڙهي گنور کان علي حسن مهري صاحب ۽ دلشاد علي لغاري صاحب، جاتيء کان اسان جو دوست ڪمپيوٽر وارو نذير احمد ٿهيم صاحب ۽ رياض حسين مڱڻهار صاحب توهان جي نانء هي سٽون ڪندا هلون. آ اندر ۾ آس بس توسان ملان. هر گهڙي آ پياس بس توسان ملان. هڪ به سيڪنڊ سال جيڏو ٿو لڳي. ويو ڳري آ ماس بس توسان ملان. مصطفيٰ جي من کي ڪا پارهڙي خوشي. مصطفيٰ جي من کي ڪا پارهڙي خوشي. ڪونه آئي راس بس توسان ملان. ڪونه آئي راس بس توسان ملان.